ولی وہ ہوندا جڑا الناصر مددگار تے مشکل کشا ہوے۔ اج میں ولی دا نہیں میں ولیاں دے امام دا ذکر کرن لگا۔ حاضرین محتشم، درے دریائے ملکوت ہمائے اوج لاہوت، کاشف رموز حقیقت، حضور سیدنا و مولانا و اولانا حضرت پیر سید جماعت علی شاہ صاحب ثانی لا ثانی رحمت اللہ علیہ۔ حاضرین محتشم، جدوں دل کیتا نا میں کسے مرشد دی بارگاہ چ جاواں، پتہ لگیا کہ آ ناروال دے اچ ایک اللہ دے ولی تشریف لے کے آئے نے، ٹپیالا دوست محمد دے اندر جنہاں دا نام ہے حضرت بابا جی خواجہ فقیر محمد چرائی رحمت اللہ علیہ۔ کسے آکھیا بڑے پایا دے ولی نے تے جاؤ زیارت کر کے آؤ، تے جنہیں آکھیا نا او بندہ تیلی سی، ذات دا تیلی، او تیلی نے جدو ساری زندگی حضرت پیر لسانی دی بارگاہ چونا تے آپ نے اٹھ کے کھلو جانا، تے لوگاں نے عرض کیتی حضور تسی سید ہو تیلی تے اے دے آیا اٹھ کے کیوں کھلو جاندے ہو، تے آپ نے فرمایا تیلی نہ ہوندا تے چورے والا بیلی بھی کدو لبنا سی، انہیں مینوں چورے والے بیلی دا پتہ دیتا سی۔ حضرت پیر لسانی رحمت اللہ علیہ جدو ٹپیالا گئے نا تے آپ نو پتہ لگ گیا کہ حضرت بابا جی سرکار رحمت اللہ علیہ تے وزیر آباد دے قریب دھونکل گاؤں اوتھے تشریف لگے نے، آپ پیدل دھونکل چلے گئے۔ تھوڑا جا اچھا بولو، اجے میں شروع ہویا بھائی، اے میں پہلے اپنا رانجا راضی کیتا ہوں، میں تہاڈا رانجا راضی کر لگا۔ دھونکل تشریف لے کے گئے تھے بابا جی حضور نہ اوتھے بھی ملاقات نہ ہوئی، پتہ چلیا کہ بابا جی حضور سیالکوٹ تشریف لے کے گئے نے، حضور پیر جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ سیالکوٹ آئے نا، تے بابا جی حضور سرکار دی بارگاہ چ جدو حاضری پیش کیتی تاجدار چورا شریف نے، جدو ویکھیا نا کہ سیدزادے دے متھے دے وچ ولائے دیاں نورانی چھواواں پیاں چمکدیاں نے، تے آپ نے بیعت کر کے نا حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری تے لسانی سرکار رحمت اللہ علیہ، یہ دونوں جدو کٹھے چورا شریف گئے نا، میں تھوڑی جی بات عرض کر دیواں، کٹھے گئے تے لوگاں آکھے حضور پنڈ بھی ایک تے خلیفہ دو، ہولا جا بولو بار آواز نہ چلی جائے، ہاتھ بھی نہیں چکنا مت کدھرے کوئی شہید نہ ہو جائے، کوشش کرو گے سبحان اللہ لبا چوں نکلے گی۔ سیانے لوگ کہندے نے کہ وڈے لوگاں دے قد وڈے نہیں ہوندے، وڈے لوگاں دے دل وڈے ہوندے نے، دل دریا، دل دریا ورگا ہوئے سمندر نوں ڈونگا ہوئے وچ عشق یار دیاں لہراں ہون نہ، تے یار دا نام ہے سبحان اللہ آپ پہ نکل دی۔ ہن جنہوں جنہوں اپنے مرشد کامل دا ذکر نال خوشی ہو رہی ہے اونچا جا بولے سبحان اللہ، کسے عرض کیتی بابا جی حضور نو حضور جماعت علی وی دو پنڈ بھی ایک تے حضور خلیفہ دو بنا دیتے تے کام کیویں چلے گا، آپ نے فرمایا کوئی کنگال دے فقیر نے محمد دے فقیر نے، کنگال دے فقیر نے محمد دے فقیر نے، آپ نے ارشاد فرمایا دنیا ویکھے گی۔ حاضرین محتشم، جدو بیعت ہو گئے نا حضور بابا جی سرکار دے نال، حضرت پیر جماعت علی جل سلسانی سرکار رحمت اللہ علیہ جدو چورا شریف جاندے نے پرہنا پا جاندے نے، پیراں چ جُتی نہیں پاندے، جنہیں دل چورا شریف دی بستی دی اندر رہندے نے پیراں چ جُتی نہیں پاندے، بابا جی سرکار تے سارے کام اپنے ہتھاں دے نال کردے نے، اپنے مرشد دی قدم بوسی بھی کردے نے، ایک دن آپ بابا جی سرکار دی گھوڑی نو غسل کرا کے لئی جا رہے، او گھوڑی جی دے تے بابا جی سفر کردے نے، چورا شریف دی گلی چ گزردیاں بابا جی دی نگاہ پے گئی تے ویکھ کے پرمان لگے لسانی کدھروں آ رہے، عرض کیتی سرکار گھوڑی نو غسل کرا کے لے کے آ رہے ہوں، اے بابا جی فرمان لگے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آ، آپ اپنے لہجے چ فرمان لگے عرض کیتی لجپالا مینوں گھوڑے نواؤں دا بالی بڑا ہے، بابا جی نے فرمایا درا میرے سینے نل لگ جاؤ، سینے نل لگا کے ولایا دیاں ساریاں مرگلاں تے کرا کے فرمان لگے تینوں گھوڑے نواؤں دا بالے مانو بلی بناؤں دا بالے۔
تک چلی. جن لطف آئے بولے سبحان اللہ. فرمایا تینو گھوڑے نوان دا والے ماں نو ولی بناؤں دا والے. بابا جی سرکار دیئے جی مرشد دی خدمت کرنی. میں یہ باتیں اس واسطے بھی یاد کر لگیا کہ توانو بھی پتا چلے کہ در مرشد دا ہی خانہ کعبہ. جنو ملدہ مرشد دے دروازے تو ملدہ. بابا جی سرکار ایک دن قرآن مجید دی تلاوت فرما رہے تھے. قرآن مجید پڑھ کے تھے آپ فرما لگے سانی سانی. کیونکہ دو جماعت علی سانہ ایک نو اول تے ایک نو سانی رکھیا تھے انہوں اللہ سانی بنا دیتا. فرمایا سانی جی حضور. فرمایا قرآن مجید او نا ریلوے چ رکھ دے الماری چ رکھ دے. آپ دے قریب ایک مرید خلیفہ بیٹھا انہیں قرآن مجید حضور بابا جی کو پکڑ کے نا تے ایک قرآن مجید اٹھا کے تے بابا جی جڑا پڑھ رہے سن نیچے رکھیا. بابا جی آپ نے تے ویکھ لیا پر پیرے لسانی تڑپ اٹھے. دوڑ کے جا کے تے قرآن مجید اٹھا کے تے سب تو اوپر رکھ کے فرمان لگے انہوں سب تو اوپر رکھ. او مرید عرض کرتا ہے حضور او بھی قرآن ہے اے بھی قرآن ہے انہوں کیوں اوپر رکھا. آپ نے فرمایا دے تے میرے مرشدی نگاہ نہیں پہی. او دے تو لوگاں دیا نگاواں پہ دیا نے ہے او بھی قرآن پرے دے تے میرے مرشدی نگاہ پہی ہے انہیں نو سارے تو اچھا رکھ. ایسا مرشد عدب ایسا مرشد عدب کہ چورہ شریف دی گلی جو بابا جی حضور دے نال پہ گزر دے تے بابا جی سرکار فرمان لگے جماعت علی اتھے ہی کھلو تے میں آیا. تقریر سون جو سبحان اللہ گھر جا کے ضرور بولے آجے. فرمایا جماعت علی اتھے کھلو تے میں آیا. بابا جی سرکار تین دن بعد آئے تے ویکھیا تے پیر جماعت علی شاہ صاحب لسانی سرکار اتھے ہی کھلو تے. بابا جی حضور وے کے فرماتے ہیں جماعت علی ایتھے کھلوتا ہے. عد کی تھی لاجپال تُسا فرمایا سی ایتھے ہی کھلوئی تے میں ایتھے ہی کھلوتا سینے لگا کے نا تے ولایت دیئے منزلہ تیہ کرا کے فرما لگے جماعت علی تو میری رامہ چھ کھلوتا رہے ہیں جا زمانہ تیری رامہ چھ کھلوتا رہے گا جا زمانہ تیری رامہ چھ کھلوتا رہے گا. گرامی قدر حضرات ایسا مرشد عدب آروے کڑی رحمت اللہ علیہ فرما دلنے در مرشد دا بھائی در مرشد دا اے خانہ کعبہ حج ضروری کریے تقویٰ رکھیں تقویٰ رکھیں محبوبہ والا اچھل دبارہ ملیئے کہ تقویٰ رکھیں محبوبہ والا اچھل دبارہ ملیئے در مرشد دا اے بھائی خانہ کعبہ اے گل صرف شیر نہ سمجھے آج بلال حبشی جڑ ویلے کعبے دی چھاتے جڑ گئے کہ لوگاں ویکھیا بلال ادان پڑی جا رہے خیال آیا بلال ادان کعبے والمو کر کے پڑی دیئے کہ کعبے دی چھاتے کڑے کی درم چیرہ کر کے ادان پڑی جا رہے کہ لوگ بلال دا عشق ویکھیا رہا رہ گئے بلال ادان پڑی جا رہے ہیں پڑی جا رہے ہیں پڑی جا رہے ہیں جدر جدر کملی والا ٹری جا رہے ہیں بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں مڑی یار ولوے کی ادان پڑھ کے دسے آؤ کہ میرا ایمان وے در مرشد دا اے بھائی خانہ کعبہ حج ضروری کریے تقویٰ رکھیں محبوبہ والا چل دبارہ ملیے ایک دن علی پر سیدہ شریف پتہ لگیا کہ بابا جی سرکار دے چورہ شریف جڑا ڈنگران دا ڈھارا ہے نا
ਉਹਦੀ ਛੱਤ ਡਹਿ ਗਈ ਹੈ। ਘਰ ਦੇ ਮਕਾਨ ਦੀ ਛੱਤ ਉਤਾਰੀ ਤੇ ਜਾ ਕੇ ਉੱਥੇ ਡੰਗਰਾਂ ਦੇ ਟਾਰੇ ਦੀ ਛੱਤ ਪੇ ਬਣਾਉਂਦੇ ਨੇ। ਉੱਚਾ ਤੇ ਬੋਲੋ ਬਈ ਦਰ ਮੁਰਸ਼ਦ ਦਾ ਖਾਨਾ ਕਾਬਾ ਉੱਥੇ ਡੰਗਰਾਂ ਦੇ ਡਾਰੇ ਦੀ ਛੱਤ ਪੇ ਜਾ ਕੇ ਬਣਾ ਦੇ। ਐਸੀ ਖਿਦਮਤ ਮੁਰਸ਼ਦ ਕਾਮਿਲ ਦੀ। ਇੱਕ ਦਿਨ ਨਾ ਅਸਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਵੇਲਾ ਤੇ ਮਾਂ ਜੀ ਰੋਟੀ ਪੇ ਪਕਾਉਂਦੇ ਸਨ। ਰੋਟੀ ਪਕਾ ਰਹੇ ਮਾਂ ਜੀ ਹਜ਼ੂਰ ਤੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਅੰਮਾ ਜੀ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਚੂਰਾ ਸ਼ਰੀਫ ਪੀਰਾਂ ਨੂੰ ਮਿਲਾਂ ਵਾਂ। ਮਾਂ ਜੀ ਰੋਟੀ ਪਕਾਉਂਦੀਆਂ ਫਰਮਾਦੀਆਂ ਨੇ, ਸ਼ਾਹ ਜੀ ਰੋਟੀ ਖਾ ਕੇ ਜਾਇਆ ਜੇ। ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਅੰਮਾ ਜੀ ਸਫ਼ਰ ਬੜਾ ਦੁਰਾਡਾ ਤੇ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਕਿਧਰੇ ਰਾਹ 'ਚ ਨਾ ਖਾ ਲਵਾਂ। ਆ ਜਿਓ ਮਾਂ ਦਾ ਅਦਬ ਮਿਲਣ ਮੁਰਸ਼ਦ ਨੂੰ ਜਾਣਾ ਪਰ ਮਾਂ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਕੇ ਜਾਣਾ। ਆ ਸਬਕ ਮਿਲ ਜਾਓ ਜੇ ਸਾਨੂੰ ਪੀਰਾਂ ਦੇ ਆਸਥਾਨਿਆਂ ਤੋਂ। ਮਾਂ ਜੀ ਮਰਜ਼ ਕੀਤੀ ਹਜ਼ੂਰ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਕਿਧਰੇ ਰਾਹ 'ਚ ਖਾ ਲਵਾਂ। ਮਾਂ ਜੀ ਹਜ਼ੂਰ ਨੇ ਇਜਾਜ਼ਤ ਦਿੱਤੀ, ਟੂਰੇ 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 ਤੋਂ ਚੂਰਾ ਸ਼ਰੀਫ ਚਲੇ ਗਏ। ਚੂਰਾ ਸ਼ਰੀਫ ਦੇ ਬਾਅਦ ਜਿਹੜੇ ਪਾਣੀ ਦਾ ਨਾਲ ਹੈ ਨਾ, ਜਿਹਨੂੰ ਉਸ ਇਲਾਕੇ ਦੀ ਜ਼ੁਬਾਨ 'ਚ ਕੱਸੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਕਿ ਬਾਬਾ ਚੂਰੇ ਵਾਲੇ ਦੀ ਕਰਾਮਤ ਤੇ ਪੱਥਰ ਵਿੱਚੋਂ ਪਾਣੀ ਨਿਕਲਦਾ, ਜਿਹੜਾ ਬਿਮਾਰ ਪੀਵੇ ਸ਼ਿਫਾ ਹੁੰਦੀ ਹੈ, ਉਸ ਕੱਸੀ 'ਤੇ ਜੇ ਹਜ਼ਰਤ ਪੀਰੇ ਲਸਾਨੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਲੈ ਪਹੁੰਚੇ ਨਾ, ਤਾਂ ਇਧਰੋਂ ਮੁਰਸ਼ਦ ਕਾਮਿਲ ਵੀ ਆ ਗਏ। ਪੀਰ ਤੇ ਮੁਰੀਦ ਦੀ ਕੱਸੀ 'ਤੇ ਮੁਲਾਕਾਤ ਹੋ ਗਈ। ਦਸਤਬੋਸੀ ਤੇ ਕਦਮ ਬੋਸੀ ਕੀਤੀ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਨ ਲੱਗੇ, ਜਮਾਤ ਅਲੀ ਭੁੱਖ ਲੱਗੀ ਆ। ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਹਜ਼ੂਰ ਭੁੱਖ ਤੇ ਬੜੀ ਲੱਗੀ। ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਬਗਲ ਚ ਦੋ ਗਰਮ ਗਰਮ ਰੋਟੀਆਂ ਦੇ ਕੇ ਫਰਮਾਇਆ, ਲੈ ਜਮਾਤ ਅਲੀ ਰੋਟੀ ਖਾ ਲੈ। ਪੀਰ ਜਮਾਤ ਅਲੀ ਜਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਰੋਟੀ ਖਾਈ ਜਾਵਾਂ, ਕੱਸੀ ਦਾ ਪਾਣੀ ਪੀਵੀ ਜਾਵਾਂ, ਨਾਲੇ ਖਿਆਲ ਆਇਆ ਇੱਥੇ ਚੁੱਲ੍ਹਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੰਦੂਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਬਾਬਾ ਜੀ ਗਰਮ ਰੋਟੀਆਂ ਕਿੱਥੋਂ ਲੈ ਆਏ। ਬਾਬਾ ਜੀ ਫਰਮਾਨ ਲੱਗੇ, ਜਮਾਤ ਅਲੀ ਕੀ ਪਿਆ ਸੋਚਣਾ ਏ, ਅਰਦ ਕੀਤੀ ਲਾ ਜੀ ਪਹਿਲਾਂ ਸੋਚਣਾ ਗਰਮ ਰੋਟੀਆਂ ਕਿੱਥੋਂ ਆ ਗਈਆਂ। ਫਰਮਾਇਆ ਚੁੱਪ ਕਰਕੇ ਖਾਈ ਜਾਓ, ਇਹ ਕਿਧਰੋਂ ਨਹੀਂ ਆਈਆਂ, ਜਿਹੜੀਆਂ ਮਾਂ ਦੀਆਂ ਪੱਕਦੀਆਂ ਛੱਡ ਆਏ ਮੈਂ ਉਹੀ ਜਾ ਕੇ ਲੈ। ਮੁਰਸ਼ਦ ਦਰ ਮੁਰਸ਼ਦ ਦਾ ਹੀ ਖਾਨਾ ਕਾਬਾ। ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ ਜਦੋਂ ਬਾਬੇ ਨਵਾਜ਼ਾਂ ਤੇ ਆਏ ਤੇ ਫਰਮਾ, ਜਾ ਜਮਾਤ ਅਲੀ ਸ਼ਾਹ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੇਰੀਆਂ ਰਾਹਾਂ 'ਚ ਖਲੋਤੀ ਰਹੇਗੀ। ਹਾਜ਼ਰੀ ਨੇ ਮੁਹਤਸ਼ਮ, ਕੋਈ ਵੀ ਨੁਕਸਾਨ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਆਉਣਾ ਨਾ ਕਦੇ। ਹਜ਼ੂਰ ਪੀਰ ਲਸਾਨੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਨੇ ਫਰਮਾਨਾ, ਲੱਗਦਾ ਚੂਰਾ ਸ਼ਰੀਫ ਹਾਜ਼ਰੀ ਨੂੰ ਦਿਨ ਜ਼ਿਆਦਾ ਹੋ ਗਏ ਨੇ, ਇਸ ਵਾਸਤੇ ਨੁਕਸਾਨ ਹੋ ਗਏ। ਔਰ ਕਿਉਂਕਿ ਤਸੱਵਫ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਸੂਫੀਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜਿਹੜਾ 40 ਦਿਨ ਦੇ ਅੰਦਰ ਅੰਦਰ ਮੁਰਸ਼ਿਦ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਕੇ ਜਾਵੇ, ਉਹਦੇ 'ਤੇ ਦੁਨੀਆ ਦੀ ਕੋਈ ਮੁਸੀਬਤ ਅਤੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਹੀਂ ਆ ਸਕਦੀ। ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਅਗਰ ਆ ਜਾਏ ਤਾਂ ਆਪਣੇ ਮੁਰਸ਼ਿਦ ਨੂੰ ਆ ਕੇ ਅਰਜ਼ ਕਰ ਸਕਦਾ ਕਿ ਹਜ਼ੂਰ ਮੈਂ 40 ਦਿਨ ਦੇ ਵਿੱਚ ਪੀਰਖਾਨੇ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਕੇ ਗਿਆ ਸਾਂ, ਮੇਰੇ 'ਤੇ ਮੁਸੀਬਤ ਕਿਉਂ ਆਈ ਹੈ। ਲਿਹਾਜ਼ਾ ਆਪ 'ਤੇ ਕਦੇ ਕੋਈ ਮਸਲਾ ਬਸਲਾ ਬਣਨਾ ਪਰੇਸ਼ਾਨੀ ਹੋਣੀ ਅਤੇ ਕਹਿਣਾ ਲੱਗਦਾ ਮੁਰਸ਼ਿਦ ਖਾਨੇ ਗਿਆ, ਦਿਨ ਜ਼ਿਆਦਾ ਹੋ ਗਏ ਨੇ। ਉਸੇ ਵੇਲੇ ਚੂਰਾ ਸ਼ਰੀਫ ਦਾ ਆਪਣੇ ਸਫ਼ਰ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਣਾ। ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ ਹਜ਼ਰਤ ਪੀਰ ਲਸਾਨੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਜਦੋਂ ਬਾਬਾ ਜੀ ਸਰਕਾਰ ਦੇ ਨਾਲ ਉਹ ਵਲੈ ਦੀਆਂ ਸਾਰੀਆਂ ਮੰਜ਼ਿਲਾਂ ਤੈਅ ਕਰ ਲਈਆਂ ਨਾ, ਹੁਣ ਅਗਲਾ ਮਰਹਲਾ ਕੀ ਆਇਆ, ਆਪਣੇ ਮੁਰਸ਼ਿਦ ਕੋਲੋਂ ਰੱਬ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਕੀਤੀ। ਆਪ ਇੱਕ ਦਿਨ ਅਲੀਪੁਰ ਸ਼ਰੀਫ ਦੀ ਗਲੀ ਵਿੱਚ ਜਾ ਰਹੇ, ਇੱਕ ਮਜਜ਼ੂਬ ਦਰਵੇਸ਼ ਮਿਲਿਆ। ਮਜਜ਼ੂਬ, ਇਹਨਾਂ ਮਜਜ਼ੂਬੀਨ ਦੀ ਮਜਾਜ਼ੀਬ ਦੀ ਆਪਣੀ ਇੱਕ ਦੁਨੀਆ ਹੁੰਦੀ ਹੈ। ਉਹ ਦਰਵੇਸ਼ ਤੇ ਮਜਜ਼ੂਬ ਹਜ਼ਰਤ ਪੀਰ ਲਸਾਨੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਦੇ ਕਰੀਬ ਆ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ, ਬਾਬਾ ਫਰਮਾ ਜੀ ਮੈਨੂੰ ਰੱਬ ਨਾਲ ਮਿਲਾ ਦੇ, ਮੈਨੂੰ ਯਾਰ ਨਾਲ ਨਾ ਮਿਲਾ ਦੇ, ਮੈਨੂੰ ਰੱਬ ਨਾਲ ਮਿਲਾ ਦੇ। ਅੱਜ ਅਸੀਂ ਇੱਥੇ ਅਲੀਪੁਰ ਸੈਗਦਾ ਉਰਸ ਮੁਬਾਰਕ ਤੇ ਕੀ ਲੈਣ ਆਇਆ, ਅਸੀਂ ਰੱਬ ਨੂੰ ਮਿਲਣ ਆਇਆ। ਹਾਂ ਅਗਰ ਕੋਈ ਆਖੇ ਕਿ ਅਸੀਂ ਸਾਹਿਬ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ رَبُّ شَارِغ دے نیڑے وے او جی بُدا وَتَ دَاعِ زَادَان او ساریاں دی سُندا پھر ولیاں دے ڈیرے کی لین جاندے ہو کی لین جاندے ہو ولیاں دے ڈیرے جدو رب آپ شارغ دے قریب اے او نا تصور چ اللہ دی بارگاہ چ عرض کریے یا اللہ گل تے ای بھی ٹھیک اے کہ تو شارغ دے نیڑے میں تے اسی پیر لسانی دی بارگاہ چ کیوں آئیے ਅਸੀਂ ਕਿਉਂ ਵਲੀਆਂ ਦੇ ਡੇਰੇ ਤੇ ਜਾਈਏ ਜਦੋਂ ਤੂੰ ਸ਼ਾਰਕ ਦੇ ਨੇੜੇ ਮੈਂ ਤੇ ਸੁਣਦਾ ਵੀ ਹੈ ਤੇ ਕੁਦਰਤ ਦੀ ਆਵਾਜ਼ ਆ ਵੀ ਕਿ ਤੈਨੂੰ ਵਲੀਆਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਜਾਣਾ ਹੀ ਪਵੇਗਾ। ਕਿਉਂ ਸੁਣਦਾ ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਦੀਆਂ ਪਰ ਮੰਨਦਾ ਮੈਂ ਪਿਆਰਿਆਂ ਦੀਆਂ, ਮੰਨਦਾ ਮੈਂ
ਇਹਦੇ ਤੇ ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਰਜ਼ ਕਰ ਦੇਣਾ ਉਹ ਕਿਵੇਂ ਪਿਆਰਿਆਂ ਦੀ ਮੰਨਦਾ। ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਪੀਰ ਲਸਾਨੀ ਦੀ ਸੀਰਤ 'ਚ ਇਹਦਾ ਰੰਗ ਪੇਸ਼ ਕਰ ਦੇਣਾ। ਮਜਦੂਬ ਮਿਲਿਆ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਯਾਰ ਨਾਲ ਮਿਲਾ ਦੇ। ਪੀਰ ਲਸਾਨੀ ਨੇ ਪੜ ਕੇ ਉਹਨੂੰ ਸੀਨੇ ਦੇ ਨਾਲ ਲਾਇਆ, ਥੋੜੀ ਜਿਹੀ ਸ਼ੱਕਰ ਦੇ ਕੇ ਆ ਪਰਮਾਨ ਲੱਗੇ ਜਾ ਫੁੱਲਾਂ ਜੰਗਲ ਦੇ ਅੰਦਰ ਚਲਾ ਜਾਓ, ਅੱਲਾ ਦਾ ਅਸਮਾਏ ਹੁਸਨਾ ਵਿੱਚੋਂ ਆ ਇਸਮ ਪੜਿਆ ਕਰ। ਨੌਜਵਾਨੋ ਚਲਾ ਗਿਆ। ਥੋੜੀ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਅਲੀਪੁਰ ਦੀਆਂ ਗਲੀਆਂ 'ਚ ਫਿਰਦਾ ਹੈ ਤੇ ਨਾਲੇ ਰੌਲੇ ਪਾਉਂਦਾ, ਕਹਿੰਦਾ ਯਾਰ ਮਿਲ ਗਿਆ। ਆਪ ਮੁਰਸ਼ਿਦ ਕੋਲ ਮੁਲਾਕਾਤ ਕੀਤੀ, ਹੁਣ ਮਰਤਬਾ ਉਹ ਮਿਲ ਗਿਆ ਕਿ ਲੋਕਾਂ ਨੂੰ ਵੀ ਰੱਬ ਨਾਲ ਮਿਲਾਈ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਰੱਬ ਨਾਲ ਮਿਲਾਈ ਜਾ ਰਹੇ ਲੋਕਾਂ ਨੂੰ। ਉਹ ਕਹਿੰਦਾ ਯਾਰ ਮਿਲ ਗਿਆ ਜੇ, ਯਾਰ ਮਿਲ ਗਿਆ ਜੇ। ਹਾਜ਼ਰੀਨ ਮੁਹਤਸ਼ਮ, ਅਸੀਂ ਵਲੀਆਂ ਦੇ ਡੇਰੇ ਇਸ ਵਾਸਤੇ ਹਾਜ਼ਰ ਹੁੰਦੇ ਹਾਂ ਕਿ ਇਹ ਸਾਨੂੰ ਅੱਲਾਹ ਨਾਲ ਮਿਲਾਉਂਦੇ ਨੇ। ਜੇ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਾਂ। ਜਿਹਦੀ ਮਾਂ ਨੇ ਅੱਲੜ ਬੱਲੜ ਬਾਵੇ ਦੀ ਲੋਰੀ ਤੇ ਪਾਲਿਆ ਚੁੱਪ ਰਵੇ, ਤੇ ਜਿਹਦੀ ਮਾਂ ਦਰੂਦ ਦੀਆਂ ਲੋਰੀਆਂ ਤੇ ਪਾਲਿਆ ਸੁਣਨੀ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰ ਬੋਲੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਸਿਆਣੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿਹਦਾ ਖਾਈਏ, ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਸ ਕਾ ਖਾਣਾ ਉਸੀ ਕਾ ਗਾਣਾ। ਹੁਣ ਪਤਾ ਲੱਗਣਾ ਸ਼ਾਹ ਲਸਾਨੀ ਦਾ ਖਾ ਕੇ ਤੇ ਸਿਰਫ ਖਾ ਕੇ ਟੁੱਟ ਜਾਂਦੇ ਹੋ ਕਿ ਗਾਂਦੇ ਵੀ ਬਾਬਿਆਂ ਦਾ ਹੀ ਹੋ। ਜਿਹਨੂੰ ਆਪਣੇ ਮੁਰਸ਼ਦ ਦਾ ਖਾ ਕੇ ਤੇ ਉੱਚਾ ਬੋਲਣਾ ਆਉਂਦਾ ਨਾ, ਉਹਨਾਂ ਦੇ ਜ਼ਿਕਰ ਤੇ ਉੱਚਾ ਜਿਹਾ ਬੋਲੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਅੱਲਾ ਕਰੀ ਉਨੀ ਰਜ਼ਾ ਫਰਮਾਇਆ, ਅਯੁਹ ਲਦੀਨਾ ਆਮਨੂ ਤਕੁਲਲਾ ਵਬਤਗੂ ਇਲੈ ਦੌੜੋ ਅੱਲਾ ਵੱਲ ਦੌੜੋ। ਮੈਂ ਤੇ ਤੁਸੀਂ ਅੱਲਾ ਵੱਲ ਦੌੜ ਪਏ, ਅਰਦ ਕੀਤੀ ਅੱਲਾ ਕਿੱਥੇ ਆਈਏ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਵਸੀਲਾ ਲੈ ਕੇ ਆਵੀ, ਮੈਂ ਸੌਖਾ ਜਿਹਾ ਕਰ ਦੇਵਾਂ। ਮੈਂ ਅਲੀਪੁਰ ਸ਼ਰੀਫਾਂ ਦਰ ਆਇਆ, ਖਲੀਫਾ ਮੁਨੀਰ ਸਾਹਿਬ ਨੂੰ ਫੋਨ ਕੀਤਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਕਿੱਧਰ ਆਉਣਾ ਹੈ? ਕਹਿਣ ਲੱਗੇ ਅਸੀਂ ਸਾਹਮਣੇ ਅੱਗੇ ਖੜਾ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਮਹਿਫਲ 'ਚ ਲੈ ਜਾਣਾ, ਮੈਨੂੰ ਰਾਹ ਦਾ ਪਤਾ ਹੈ, ਮੈਨੂੰ ਰਾਹ ਦਾ ਪਤਾ ਹੈ, ਮੈਂ ਆਉਂਦਾ ਜਾਂਦਾ ਰਹਿਣਾ, ਮੈਨੂੰ ਰਾਹ ਦਾ ਪਤਾ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਬੰਦਿਆ ਮੇਰੇ ਬਲੇ ਆਉਣਾ ਹੀ, ਕਿਸੇ ਉਸ ਨਾਲ ਆਵੀ ਜਿਹਨੂੰ ਰਾਹ ਦਾ ਪਤਾ। ਉਹਦੇ ਨਾਲ ਲਾਵੀ ਜਿਹਨੂੰ ਯਾਰ ਉੱਚਾ ਬੋਲੋ ਜਿਹਨੂੰ। ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਨੇ ਪਤਾ ਇਹਦਾ ਰੰਗ ਕਿਵੇਂ ਪੇਸ਼ ਕੀਤਾ? ਆਰਵੇ ਕੜੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਰੌਦੇ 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 ਹਰ ਕੋਈ ਆਖੇ ਮੈਂ ਵੀ ਆਖਾਂ ਰੌਦੇ ਮੁਰਸ਼ਿਦ ਤੈਨੂੰ ਰਾਹ ਨਹੀਂ ਲੱਭਣਾ, ਰੁੱਲ ਮਰਸੇ ਵਿੱਚ ਰਾਹ ਉਹਦੇ ਨਾਲ ਆਵੀ ਜਿਹਨੂੰ ਰਾਹ ਦਾ ਪਤਾ। ਵਬ ਤਗੂ ਇਲੈਹ ਵਸੀਲਾ, ਅਸੀਂ ਇਸ ਵਾਸਤੇ ਆਉਂਦੇ ਹਾਂ ਇੱਥੋਂ ਰੱਬ ਦਾ ਰਾਹ ਮਿਲਦਾ। ਉਹ ਦਰਵੇਸ਼ ਵੀ ਕਹਿਣ ਲੱਗਾ, ਮਜਜ਼ੂਬ ਵੀ ਕਹਿਣ ਲੱਗਾ, ਉਹ ਲੋਕੋ ਮੈਨੂੰ ਯਾਰ ਮਿਲ ਗਿਆ ਜੇ, ਮੈਨੂੰ ਯਾਰ ਮਿਲ ਗਿਆ ਜੇ। ਇਹਨਾਂ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਚੋਂ ਜੋ ਨਿਕਲ ਜਾਏ, ਬਈ ਅਸੀਂ ਤੇ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਦੁਆ ਕਰੀਏ ਉਹਦੀ ਮਰਜ਼ੀ ਮੰਨੇ ਨਾ ਮੰਨੇ, ਉਤੇ ਬਾਰਗਾਹੇ ਸਮਦੀਅਤ ਹੈ, ਉਤੇ ਅੱਲਾਹੁ ਸਮਦ ਹੈ, ਉਹ ਤਾਂ ਬੇਨਿਆਦ ਹੈ, ਉਹ ਮੰਨੇ ਨਾ ਮੰਨੇ ਉਹਨੂੰ ਕੌਣ ਪੁੱਛਣ ਵਾਲਾ। ਅਸੀਂ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਦੁਆਵਾਂ ਕਰੀਏ, ਗਿੜਗਿੜਾ ਕੇ ਕਰੀਏ, ਉਹ ਮੰਨੇ ਨਾ ਮੰਨੇ, ਪਰ ਜਦੋਂ ਆਈ ਨਾ ਆਪਣਿਆਂ ਦੀ ਵਾਰੀ, ਜਦੋਂ ਆਈ ਨਾ ਆਪਣਿਆਂ ਦੀ ਵਾਰੀ, ਤੇ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਦੀਸ ਕੁਦਸੀ ਚ ਵੀ ਫਰਮਾਇਆ, ਵਾ ਇਨਸਾ ਅੱਲਾ ਨੀ ਲਾ ਉਤੀ ਜੰਨਾ, ਫਰਮਾਇਆ ਸਵਾਲ ਹੀ ਕਰਦੇ ਨੇ। ਤੇ ਕੁਰਾਨ ਚ ਫਰਮਾਇਆ ਲਹੁਮ ਮਾ ਯਸ਼ਾਉਨ ਇੰਦ ਰੱਬਿਹਿਮ, ਫਰਮਾਇਆ ਹੱਥ ਉਠਾਵਣ ਦੀ ਤੇ ਜ਼ੁਬਾਨ ਹਿਲਾਵਣ ਦੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ, ਦਿਲ ਚ ਇਰਾਦਾ ਕਰਦੇ ਨੇ ਰੱਬ ਪੂਰਾ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ। ਬਈ ਇਹਨਾਂ ਦੇ ਤੇ ਲੱਭਾ ਚੋਂ ਨਿਕਲਣਾ ਨਾ, ਅੱਲਾ ਪੂਰੇ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ।
حضرت قطب عالم رحمت اللہ علیہ ایڑیا دا شہر احمد آباد اچ شریف دے سادات خاندان چنے تے آپ تہجد نماز ویلے وضو کر کے تے مسجد والے جا رہے اچانک آپ نو راہ دے اندر نہ کسی چیز نہ ٹھوکر لگی ٹھیڈا لگیا گردے گردے بچ گئے اٹھ کے نہ تے اندھیرے چیو جیڑی چیز نہ ٹھوکر لگی نہ انو ہاتھ لگایا سخت چیز محسوس ہوئی تے اپنے آپ نو فرما دے نے ہو رے لکڑی ہے ہو رے لویا ہے ہو رے پتھر ہے ہو رے کی ہے انہاں فرما کے آپ چلے گئے جدو فجر دی نماز پڑھ کے دن چڑھے لوگ آئے نا تے ویکھیا او جڑی چیز سی جدنا آپ نو ٹھوکر لگی او دے ایک پاسے لکڑی ہے ایک پاسے لویا ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے ویکھ کے لوگ کہندے نے اے ہو رے کی ہے میں کتاب اج پڑھیا کہ اج بھی او چیز احمد آباد آپ دے آستانہ مبارک تے اتھے ہی اج بھی انگریز اپنے دور حکمرانی چ کٹ کے یورپ دی گلی باٹیاں چلا گئے تے جدو رپورٹ آئی تے اوپر لکھیا سی ایک پاسے لکڑی ہے ایک پاسے لویا ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے ہو رے کی ہے کوشش کرو سبحان اللہ بولن دی بھلا لہما یشاؤون عند ربہم جو انہاں دے لباں چ نکل جاوے او درویش کہن لگا کہ مینوں رب مل گیا جے مینوں رب مل گیا جے آپ دے ایک غلام تے خادم تے مریض ہیں جنہاں دا نام سی منشی غلام دین آپ کہندے نے میرا دل کرے کہ میں نا علی پور سیدہ شریف عرس مبارک تے جاواں مگر رستے چ دریا سی تے ٹھٹا پہ مارے آپ کہندے نے کہ مینوں خیال آیا کہ میں جانا بھی ضرور ہے کشتی کوئی نہیں جانا بھی عرس مبارک تے ضرور ہے تے دریا بھی ٹھٹھا پہ مار دے کہندے نے میں رکھیا دریا چ قدم تے ٹر پیا ٹر پیا آ فرما دے نے میں ٹردا جاواں تے میں پیرے کامل دا ورد کردا جاواں جدوں میں اس طرح کر کے دریا دے درمیان گیا تے میں نگاہ ماری نہ تے پانی میرے گوڑے گوڑے گھر جا کے سبحان اللہ ضرور ایک واری بولنی ہے گوڑے گوڑے پانی آ فرما دے نے جدوں میں علی پور شریف حاضر ہویا تے بابا جی حضور دے نال ملاقات کر کے واپس ٹریا نا تے بابا جی حضور ویکھ کے فرمان لگے منشی جی درویش دا امتحان نہیں لئیدا منشی جی درویش دا امتحان نہیں لئیدا دریا کشتی نالی پار کرنے چاہیے دینے تے خواجہ غلام فرید فرما دے نے عملہ والے لنگ پار گئے پر بے عملے وہ دیکھا دے غلام فرید آؤ اڈبن نہیں دین دے آئے ہن دے کامل پیر جنا غلام فریدہ ڈبن نہیں دیں دے ہن دے کامل پیر اے دریائے جہلم کشتی پہ پار کرے تے کشتی چ تین بابے بیٹھے ایک بابا کون ہے تاجدار چورہ شریف حضور بابا جی سرکار رحمت اللہ علیہ دوسرا باولی شریف دا تاجدار حضور پیر لسانی دے پیر بھائی حضرت خواجہ غلام محی الدین سرکار رحمت اللہ علیہ باولی شریف والے تیسرا آپ دا خادم سی او دا نام سی حافظ میر دین اکھاں تو نبینا سی جدو کشتی دریا جہلم دے درمیان وچ پہنچی نا تے حافظ میر دین کہندا بابا جی یہ پانی کنا کو ڈوگا ہوندا ہے تے بابا جی حضور فرما دے نو حافظا چھال مار کے آپے ہی ویکھ لے مرشد دے لبا چوں نکلیا تے حافظ میر دین دریا جہلم چھال مار دتی خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے رون لگ پے عرض کیتی حضور او تے اکھاں تو نبینا ہے اونوں تے نظر نہیں آوندا تے حضور اونوں تے تیرنا بھی نہیں آوندا ڈب کے مر گیا تے بابا جی ہس کے فرمان لگے غلام محی الدین او جدی آکھے چھال ماری اونے کو ڈبن دینا جدی آکھے چھال ماری اونے کوئی ڈبن دینا کشتی کنارے لگی تے حافظ میر دین پہلے کشتی تو سکم سکا کنارے کھلوتا تے خواجہ غلام محی الدین باولی شریف والے قریب جا کے فرما دنو حافظا او تینوں تے تیرنا نہیں ہوندا اوے آ کی بنی حافظ میر دین کہن لگا غلام فریدا اٹ بن نہیں دین دے اے ہن دے کامل پیر جنہ
غلام فریدا ڈبن نہیں دیندے ہوندے کامل پیر نہ اے دنیا تے ڈبن دیندے تے نہ حشر نو ڈبن دیندے جی قسم پیدا کرن والے دی نہیں جے ڈبن دیندے میں آپ دی سیرت طیبہ دی کتاب وچ پڑھ رہا ساں کہ حضور حضرت شیخ لسانی رحمت اللہ تعالی علیہ آپ دے خادم سے ڈیرے تھے انہوں لوگ نا نمبردار کہندے سن سارے خلفاء انہوں نمبردار کہندے سن تے حضرت پیر سید ولایت علی شاہ صاحب رحمت اللہ علیہ ایک بڑی دربار شریف تو حاضری دے کے باہر نکلے تھے ویکھیا تے او نمبردار ڈنگرانوں نے چارہ پیٹ پاندا تے آپ قریب جا کے کہن لگے یار تینوں ساری زندگی بابیاں دے ڈیرے تے گزر گئی تے بابیاں دی کوئی کرامت ہی سنا توفیق آیا تے بولو گے سبحان اللہ بابیاں دی کوئی کرامت ہے سنا کہندا بابا جی مینوں نہ کوئی کرامت اس ویلے یاد نہیں آ رہی فرمایا کچھ سوچ کے سنا کہندا ایک گل یاد ہے پیر سید ولایت حسین شاہ صاحب رحمتہ اللہ علیہ فرمان لگے چلو ہی سنا دے جڑی یاد ہے نمبردار کہندا ایک دن بابا جی اپنے آستانے تو باہر نکلے میں پیا ڈنگراں نوں دھوڑ دھوڑی پیا ڈالنا میرے ہاتھ سارے توڑی دے نال بھرے نے پیر لسانی قریب آ کے کہن لگا نمبردار او ساری زندگی ڈگراں نوں چارہ ہی پاندا رہے جے قبر چ فرشتیاں پوچھ لیا کی کردا رہے انہیں ہاتھ جوڑ کے عرض کیتی لجپالا میں تے قبر چ وی کہہ دینا میں پیراں دے ڈگراں نوں توڑی پاندا رہے پیر لسانی تے فجر دی کیفیت آ گئی تڑپ کے فرمان لگیا نمبردار اللہ دی بات نہیں یہ بھی قسم ہے تو اے ہی کہہ دیوی میں جانا فرشتے پھر میں جانا تے فرشتے جانا تو اے ہی کہہ دیوی میں بابیاں دے نگراں نوں توڑی پاندا رہاں